كبران تملكتنا تقادلاي عقبة حاونا غير وزلو أبركتو قليل يكونن سلاسة عبيتي دقن استحواتنا تقومات حضور حمام للون تقعد لبتحن دقن استحواتنا سدراس وقت نزخونا تملميلن سلاسة دقن استحوات عبيتي دقن استحواتنا خدينو لون 4 خاني هصاونت دقن استحو خدينلنا لو اب محبحب هصانات نزنبرو محبحب هصانات عادي نزنبرو هصاونت غيرنا لو نستو زغبرو أبركتو قليل يكونن ناي تقادلاي عقبة يريخم كلكم جامكم تبركتوا إنا نلابو يعني لنا تقدر عقبة نزجبر كيو أنا تقدر عقبة مزجوي بال ياو تجوجت مزلا جنا سيداوي استفدت سما أبتقرأي بيانس كنقادل نحتنا خنا دحن ولدنا خنا دحن وعلنا خنا دحن بتغلالو هزمنا خنا دحن لنا وصينا برخة ياو بزحات بوصتنا قديفنا مصينا احنا قاطام ياو تمسجن مسمولا اكلاتي مصي انكوا ግን መጽ ንሽተይ አፍታ ዝነበረት ንሙያ ንሽተይ ስራሕ ጀመረ ኢለን ንሽተይ ስራሕ ጀመረ ዳስፈተላትኒ ስለዚህ ንሽተይ ያን ማት ረኺበ ይኾንኩን ባዕለይ ፈልጣታ ገዛኽራይ ከመይ ገይረ ከም ዝኸፍላታ ዘለኽዋ ኮይኑ ግን ካባይ ዝገደደ ኸዓ ስለዘሎ ንሽተይ ሶይለ ብዘይ ውሽጣምሽ ይውልን ብዙሕ እንትን ይኾነን ግን ዝገደደ ካባይ ስለዘለሲ እስኪ ዝያዶ ሓገዝ ትኾነን ዘንሕዋተይ ኢለ ሶይለ ተወሰነ አምጽየ እና ያው ከምዚ ዓይነት ሓገዝ ኣነ ረኺበ ኮንኩን ካባይና ዓቐብ زحش زلوا سوالله جن تم كماي زوالون تم كواي زحشكم زوالكم زلهم نشتي بعقمهم نشتي حاجة تتجوروا خمزي بيانس زياس عبي حاجة زي اللي زحسوا أنا عبي حاجة زي اللي زحسوا ما زيات مثل سيري بحال نعدي محبحبي مسرح مكايدتي نا يغني لنا كبدي فوتي ندربش لات حبابير خن لمص اخن حواتنا بسم زن انتات كمسكن يدل بسم زم هصاونتي እና خبرتي هابلنا هم زي لبل ነገር ይለመድ ያው አብዛ ገዛዚ 4 ህፃውንት ነው እነታት ነው አቤት እነታት ተንላዓብያን ነው 94 ዕድመን እና خدان يدلين كافتو لدليوم ነገር قليل ነገር يخونه يزي لاوزي ممصو እና كل سبهم زي لميدو لاوزي لامص يخون كافهم زي لبل سرح بوتا لاخدوس ولا تتقمو خدان لتقينو مكنياتنا كلنا دقنا ايوم ችግር ይብሉይ ግድን ተኸዲና እዩ ኢና ክንባሃል ይብሉይ ተኸደነ ዋላና ደቅና ታህልዩስ ኩለና ለመጻና ትትንህቦ ምክንያቱም እዞም ወዚ አለለው ደቅናለ እንድሕለ ይገብርዎ ኮይኖም ከንሕና ቤተ ክርስቲያን ከይድና ነህ ተቸገረ ሪኢና ከይድና ነህቢና እና هم لا زارس لمنታይ ያርቆ እዩ ለገጠሩን ይሄው አውዚ ተመጪ ሰንሕና በቀረባ ክንሆም ስለንخل ኩለና ተሓጋጊዝና ናይ ቀኒልና ክብል ይፎት ዕድመይ ጥዒና ይሃ